پیسے بھریے، بغیر وقت ضائع کیتے، ایویں خواہ مخواہ، ایویں جھنگے اچ، ایویں اتر اچ، ایویں کوئی ݙاچی مل ونڄے یا اونٹنی مل ونڄے۔ ݙسو ہاں بھلا تساں چاہندے ہو، اللہ دے نبی چاہندے ہیں، نہ ہنگ لڳے، نہ پھٹکڑی، نہ زور لڳے، نہ محنت، نہ پکھر آوے، نہ پیسہ لڳے، مفت اچ ݙاچی مل ونڄے۔ اللہ دے نبی دل تے آندے ہیں۔ امام کائنات نے فرمائے، آؤ تہاکوں میں شارٹ طریقہ ݙساں۔ ݙاچی ملݨ کے وی کئی حصے زیادہ چنڳا طریقہ ݙساں۔ اللہ دے نبی ݙسو۔ آپ نے فرمایا، جیڑھا بندہ فجر دی نماز دے بعد قرآن پاک دی ہک آیت کریمہ تلاوت چا کرے تے تلاوت دے نال نال آیت کوں سمجھے وی سہی، آہدی کیا پئی ہے، آئی کیوں آئی، کݙݨ آئی ہئی تے کت واسطے آئی ہئی، شان نزول دا وی پتہ چا کرے، آیت کوں سمجھے وی سہی، پڑھے وی سہی۔ امام کائنات نے فرمائے، ہک ݙاچی دے ملݨ کنے بہتر ہے کہ بندہ اگر ہک آیت کریمہ پڑھ کے سکھے چا، اللہ پاک اوکوں اتنا فائدہ ݙیندے، اتنی خیر پیدا کریندے کہ اتنی ݙاچی حاصل کرݨ اچ خیر نہیں۔ مفت اچ میکوں ݙاچی ملے، میں ایں ݙاچی دا کیا کیا کر سڳداں؟ کیا کیا کر سڳداں؟ سواری بݨا سڳداں؟ ٻولیندے نہیں وے۔ سواری بݨا سڳداں؟ ݙاچی کوں اللہ دے ناں تے قربان وی، ٻولیندے نہیں وے یار۔ تے نمبر 3، ایکوں ویچ کے کہیں ٻئے کم وی، ٻولیندے نہیں وے۔ تے ݙاچی اڄ کتنے دی ہوسی؟ تقریباً 2.5، 3 لکھ دی۔ تے 2.5، 3 لکھ دی ݙاچی۔ یعنی نبی سئیں فرمیندے پن، 2.5، 3 لکھ تہاکوں مفت اچ ملے، اوندے اچ اتنا خیر نہیں جتنا ہک آیت پڑھݨ اچ خیر ہے۔ نہیں سمجھ آئی؟ 2.5، 3 لکھ ملے تہاکوں مفت اچ، اوندے ملݨ اچ خیر نہیں، اتنی خیر نہیں، اوں کنے وی زیادہ بہتر ہے کہ بندہ قرآن دی ہک آیت پڑھے تے اللہ اوندے اچ خیر پیدا کریندے۔ اساں کہیں توجہ نہیں کیتی۔ یعنی تساں اتنا خیر ہے قرآن پڑھݨ اچ کہ ݙاچی کوں سواری بݨائے وے نا۔ ہݨ سمجھو، آیت اگر سکھ کے پڑھی ہو تے اللہ ایندے بدلے تہاکوں سواری نصیب کر ݙیسی۔ ݙاچی کوں قربان کیتے وے، آیت پڑھ کے سکھی وے، ایندے بدلے اچ اللہ پاک تہاکوں قربانی دا ثواب عطا کر ݙیسی۔ اگر آیت سکھ کے پڑھی وے تے اللہ پاک تہاکوں ہک ݙاچی دے بدلے دی قیمت دی خیر عطا کر ݙیسی۔ لیکن معذرت مولوی صاحب، اتھوں آزاد ہوں اساں، گھاٹا وادھا تیݙے ذمے۔ اخبار ڈیلی پڑھݨے، سیاست ڈھیری ڈسکس کرݨی ہے، موبائل ڈیلی ݙیکھݨے، قرآن نہیں ݙیکھݨا، تے ول کھلے ہی کھاوݨے نا اساں۔ خیر کیوں ودے منگدے ہو؟ ول تے ایویں ہی تھیسی ساݙے نال جیویں تھیندا پئے۔ قصور ساݙا ہے نا، دین دا تاں کوئی قصور نہیں، قرآن ہے پیا۔ تساں ماشاءاللہ ریال کمندے ہو، ڈالر کمندے ہو، اللہ دی قسم ہے، قرآن والے ہن نا جیڑھے، او کجھ درست ودن۔ ڈالر ریال ہی کائنی کمیندے، صرف پڑھݨ پڑھاوݨ دا کم ہے۔ اللہ نبی دی حدیث دے صدقے انہیں دی زندگی اچ، روزی اچ خیر پیدا کر ݙتی۔ کیا خیال ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ قرآن مجید دی تلاوت کرے، کریندا راہوے۔ تھوڑا اتے تھی آؤ، قریب تھی، تھوڑا قریب تھی آؤ بھائی۔ ہل پوو، ہل پوو، خیر ہے، ہلݨ ہی وݙا مسئلہ ہے اڄ دے دور وچ۔ بھائی جان اتے تھی، پیارے بھائی جان، میکوں ناں اکثر دے اندن پئے، قریب تھی آؤ۔ میں اتھاں دا نمک کھادی وداں، ماشاءاللہ، تہاݙے دانے ہلدا۔ جزاک اللہ خیر، اللہ برکت پاوے۔ توجہ ہے انشاءاللہ۔ کم کیڑھے کرݨن میاں؟ ہاں ہاں، کم کیڑھے کرݨن؟ ݙیکھو میݙو ذرا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، پہلا کم ہے جیڑھا بندہ قرآن مجید پڑھدا راہوے۔ تے اے عالم، مولوی، حافظ گاݙیاں تے چڑھے ودن نا، ماشاءاللہ، کپڑے شپڑے وی چنڳے پاتی ودن، روزگار وی چنڳا ہے، تے ٻال ٹٻر انہاں دا زیادہ ہوندے۔ کیا خیال ہے؟ کیوں؟ کیونکہ انہاں دا کم ہے پڑھݨ پڑھاوݨ۔ تے اللہ ولا کیا پیدا کر ݙیندے؟ بولو بھائی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ قرآن مجید پڑھݨ دی عادت بݨاوے تے پڑھاوݨ دی عادت بݨاوے، اللہ اوندے اندر خیر پیدا کر ݙیندے۔ اے پہلا کم ہی وی، زیادہ وقت نہیں ورنہ تفصیل نال عرض کراں، دلائل کافی زیادہ ہن، لیکن ݙوجھا کم خیر آلا، اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم علیہ السلام نے فرمائے، ݙوجھا کم کیڑھا ہے؟ آپ نے فرمایا، لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، پہلا بندہ میری امت دا او ہے جیندی زندگی اچ اللہ خیر پیدا کرے نے، جیڑھا قرآن پڑھݨ دی عادت بݨاوے، قرآن پڑھاوݨ دی عادت بݨاوے۔ تے ݙوجھا بندہ کیڑھا ہے؟ امام کائنات نے فرمائے، جیڑھے بندے دا دل ݙوجھے بندے دے نال حسد کرݨ کے خالی ہے، یعنی جیڑھے بندے دے دل اچ حسد نہیں کہیں مسلمان بھرا دے بارے، امام کائنات نے فرمائے، جیڑھا دل حسد کے صاف ہووے، اللہ ایں بندے دی زندگی اچ خیر پیدا کر ݙیندے۔ اوکھا کم ہے یارا، اے وی قرآن ہی نہ آندا، اے وی مولوی صاحب سارے کم اوکھے ٻیٹھا ݙسیندے۔ حسد نہ کروں، ٹکر ہضم نہیں تھیندا۔ میں اکثر آہدا رہنا، ہر علاقے آلیں دی اللہ سئیں جہنم بݨائی ہوسی، بݨائی ہوسی کائنا؟ ہر علاقے دے بندے آخر گناہگار وی تے ہوندن۔ تے ہر کہیں دی جہنم تے پہرے دار وی اللہ مقرر کیتن، بھئی انہیں جہنمیں کوں نکلݨ نہ ݙیوائے۔ جیڑھی ساݙے علاقے دی جہنم ہے نا، اتھاں کوئی دروغے شروغے کائنی، پہرے دار کائنی۔ پچھا ڳئے، اللہ سئیاں اے تاں نکل ویسن۔ اللہ آکھے، گھبراوݨ دی لوڑ ہی کائنی، جیڑھا نکلسی تاں وچ پیا ہویا لت، ہاں، تکڑے ہو، سیاݨے بݨو، وچ پیا ہویا لت مرے، میں اتھاں پیاں، توں نکلدا پئی۔ اساں آہدے ہیں، ساݙی ہمسائے دی دیوار ڈھہہ پووے، بھاویں ساݙے اُتے آ پووے۔ کیا خیال ہے؟ میں ہک بندے کوں آکھیا، وے سرکاری ہݨ مینر تے میں سݨے تیݙی ترے منزلہ کوٹھی بݨی کھڑی ہے، تے میں سݨے مارکا سٹیندے ودن گورنمنٹ والے، روڈ پہ بݨے ودن۔ کھل کھل ٻݙ ڳئی۔ وہ کیا ہے؟ آہدے کوئی ٹینشن نہیں، او جیندی چار منزلہ بݨی کھڑی ہے، او جو ڈھاسی ساݙی خیر ہے۔ ٻئے دی ڈھہے بھاویں ساݙی چٹ تھیندی ہے تے خیر ہے۔ ہیں؟ بھرا کوں بھرا نال حسد ہے۔ کیا خیال ہے؟ اے حسد ہی آ نا بھئی بھو کیوں چاتئی؟ تیݙا مال، تیݙے ݙنگر بکھ مرن، ساݙا بھو کیوں چاتئی؟ اے بھو بھریا کھڑا دماغ اچ۔ حسد جے تک نہیں، او تک خیر ہے۔ میں اپݨے دل کولوں پچھاں، میں کہیں کولوں سڑدا تاں نہیں؟ حسد دا تہاکوں سرائیکی اچ ترجمہ کراں، کہیں کولوں سڑݨ، کہیں کولوں ݙیکھ ویا کہ اسی انہیں کولوں گاݙیاں آ ڳئن، انہیں کولوں، اے بابا حرام دا پیسہ ہے، نہ پتہ ہے، نہ سدھ ہے، نہ اگھ ہے، نہ بگھ ہے۔ او تیرے کے کہیں پچھے؟ آکھے میں ڄاݨدا، میں 40 سال کولوں انہیں دا ہمسایہ ہاں، میکوں پتہ ہے۔ بھئی توں ہمسایہ 40 سال کولوں کیوں ہئیں؟ جے اینجھے ہی گندے ہن تاں توں تاں اتھوں پٹیج ڳیا ہوویں ہا۔ وت کہیں ویلے آکھسی، میݙی اتنی اوندے نال یاری ہے، اتنی اوندے نال یاری ہے، شام سویرے اساں کٹھے ہوندے ہیں، میکوں پتہ ہے، بالکل ختم ہئی۔ پرلا بندہ ہووے نا سیاݨا، چپلی لہا گھنے، بھئی اینجھا ختم ہے تاں توں سویر شام کیوں کٹھے ہیں؟ پرلے بندے دے عقل اچ ڳالھ نہیں ہوندی۔ اساݙا سارا رولا جھیڑا، میں تہاݙے نال سلام نہیں کریندا، تساں میرے نال نہیں وے کریندے۔ کیوں؟ ایہو سڑݨ ہے، ٻیا کیا ہے؟ میں تہاݙے گھروں کھنداں یا تساں میرے گھروں کھندے ہو؟ کیا خیال ہے؟ سکے بھرا آپت اچ نہیں الویندے۔ کیوں؟ ایہو چکر ہے، ایہو بھڄݨ ہے، ایہو ہک ݙوجھے کے جیلس پن ہے۔ نہ ہووے یار، اگر تیکوں رب نے چار ٹکے ݙتن تاں میں مناں، میں آکھاں، یار تیݙے اتے اللہ دا کرم ہے، میݙی دعا ہے اللہ ڈھیر ݙیوی، اللہ برکت ݙیوی۔ اگر کہیں کوں، تیکوں اللہ نے عزت ݙتی ہے، میݙا حق بݨدے میں مناں۔ یوسف کوں اللہ نے عزت ݙتی ہے، یوسف دے بھراویں حسد کیتا، نہ منیاں نے عزت، آخر کار گھر دے داݨے مکا ٻیٹھے ہن، خالی ٻوریاں چاتی ودے ہن نبی دے پتر۔ تے متاں توں آکھیں میݙے کولوں ہر شے ہے پئی، اے ہر شے کوں مکاوݨ تے اللہ دیر ہی نہیں لیندا۔ یاد رکھیں، حسد کیتے نے، بھرا دی شان نہیں نے منی، اللہ نے داݨے مکا ݙتے۔ منو یار، کوئی عمر دا چھوٹا وی ہے، منو۔ ہک بندے کوں اللہ نے خوبی ݙتی ہے، صلاحیت ݙتی ہے، علمی خوبی ہے ہک بندے کولوں، اگرچہ عمر ہے چھوٹا ہے، تسلیم کرو، منو، ایندے اچ کیا حرج ہے؟ حضرت سیدنا عبداللہ بن عباس حضرت عمر دے دور وچ شوریٰ دی مجلس دے ممبر ہن۔ صحابہ کرام نے آکھیا، ہاں، چھوٹی عمر دے ہن، انہیں کوں ساݙے کٹھے ٻلہا ݙیندے ہو، ذرا مناسب کائنی۔ حضرت عمر نے فرمایا، صحیح بخاری اچ ہے، میں تہاݙے کے سوال کرنا، اوندا جواب ݙیو۔ اذا جاء نصر اللہ والفتح، ایندا کیا مفہوم ہے؟ ہر کہیں اپݨے اپݨے علم دے مطابق مفہوم ݙسیا۔ ول حضرت عبداللہ بن عباس کے پچھنے کیا مفہوم ہے؟ انہیں مفہوم ݙسیا۔ مفہوم اے ہا بھئی مکہ فتح دی خوشخبری ہے تے نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی مکمل تھیوݨ والی ہے۔ حضرت عمر رو پئے، آکھݨ لڳے نے، اے علمی صلاحیت دی وجہ توں میں انہاں کوں تہاݙے نال ٻلہائے، عمر اچ بھاویں چھوٹا ہے، علم اچ تہاݙے کولوں اللہ نے اوکوں زیادہ بݨائے۔ جیکوں اللہ شان ݙیوے میاں، جیکوں اللہ روزی روٹی ݙیوے، دعا کیتی کر، مسکرا کے ملیا کر، حسد نہیں کرنا چاہیدا۔ جیڑھے اللہ نے اوکوں نوازے، ہوں اللہ کے توں دعا کر، اللہ تیکوں ہی نواز ݙیسی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، پہلا کم ہے جیڑھا خیر دا، جیڑھے ویلے تساں اے کم کریسو، اللہ تہاݙے چ خیر پیدا کر ݙیسی۔ یا اللہ، کیڑھا کم؟ امام کائنات نے فرمایا، خیرکم من تعلم القرآن وعلمہ، جیڑھا بندہ قرآن مجید پڑھدا راہوے تے قرآن مجید پڑھیندا راہوے، اللہ اوندے اندر خیر پیدا کر ݙیندے۔ اور ݙوجھا کم، نبی کریم علیہ السلام نے فرمایا، او تئیں خیر نہیں مکدی جے تئیں حسد نہ آوے، یعنی جیڑھے ویلے بندے دے دل وچ حسد آ ونڄے، سمجھو خیر مک ویندی ہے۔ جیڑھے ویلے بندے دے دل وچ حسد آ ونڄے، ول سمجھو اللہ خیر دے دروازے بند کر ݙیندے۔ خیر حاصل کرنی ہووے تے حسد کے اپݨے دلیں کوں پاک کرنا پوسی۔ امام کائنات نے تریجھا طریقہ ݙسائے۔ ݙس ݙیواں ترے طریقے، ݙس ݙیواں، مختصر پئے کرینے، ٹائم تھوڑا ہے، حافظ صاحب بھی موجود ہیں۔ دعا کرو اللہ ساݙے وچ خیر پیدا کرے۔ اچا جواب ݙیو۔ اے ولا میں سݨدا وی ہاں تہاݙے کے۔ پہلا کم جیڑھا کیا کرے؟ پڑھسو قرآن، ٻولو بھائی، ڈیلی تلاوت کرݨ دی عادت بݨاؤ، ڈیلی۔ ݙیکھو خیر آندی ہے یا نہیں آندی، ڈیلی یاد رکھائے۔ اور نمبر 2، حسد کہیں نال نہیں کرݨا، جیکوں اللہ ترقی ݙیوے، سبحان اللہ، شکر ادا کیتا کر کہ کہیں ساݙے بھرا کوں اللہ نے عزت ݙتی ہے۔ ہیں؟ ول اللہ اوں کنے زیادہ تیکوں خیر ݙیسی، یاد رکھیں۔ اور تریجھا طریقہ، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، خیر الناس، ݙیکھو میݙو ذرا، خیر الناس من ینفع الناس، وفی روایۃ من ینفع للناس۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا، لوکاں دے وچوں او بندہ خیر تے، او بندہ بہترین ہے۔ جی اللہ دے نبی، کیڑھا بندہ بہترین ہے؟ آپ نے فرمایا، جیڑھا بندہ اپݨی زندگی وچ اللہ دے بندیں دی خیر کریندا ہووے، جیڑھا ٻنہیں نال خیر کرے، اصل وچ ایندی زندگی وچ اللہ خیر پیدا کر ݙیندے۔ اے وی آہدن پاگل ہے، وے ہر شے لٹائی پئی، اپݨے جوڳی نہیں رکھدا۔ اللہ دے، جیڑھا ٻئے نال خیر کرے، اصل ہیندے وچ خیر ہوندی ہے۔ اصل کیا ہوندی ہے؟ جیڑھا بندہ ٻئے دی خیر خواہی کرے، اللہ دے بندہ خیر تے۔ ایکوں کݙیں شرمندہ نہ تھیوݨ ݙیساں، جیڑھا ٻئے دی خیر خواہی کریسی۔ ایکوں میں شرمندہ کݙیں نہ تھیوݨ ݙیساں، جیڑھا ٻئے دی خیر خواہی کرے۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام دا حال اللہ دے نبی ایویں ݙیوݨ پئے ڳئن تے آپ ایویں ݙینجے ݙینجے ڳالھ کیتی نے تے آپ رو پئن۔ ذرا ڳالھ تے غور کر۔ آپ نے فرمایا، حضرت موسیٰ علیہ السلام کوں اللہ پاک نے جیڑھے ویلے نبی بݨایا تے حضرت موسیٰ علیہ السلام درخواست کیتی آئی، اے پروردگارا، میݙی اماں ڄایا، میݙا سکا بھرا ہے، یار دا یار ہے، دوست دا دوست ہے، سنگتی دا سنگتی ہے، بھرا دا بھرا ہے۔ میݙی اماں ڄایا ہے، جیندا ناں ہارون ہے۔ اے اللہ پاکا، میݙی درخواست ہے، جیویں میکوں نبوت دا تاج پوائی، ایویں میݙے بھرا ہارون کوں وی نبی چا بݨا۔ اللہ دے پاک نبی جیڑھے ویلے جملے الیندے پئے ہن، میرے نبی پاک دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آپ آپ نے فرمایا، جݙاں دی رب نے کائنات بݨائی، اتنی خیر خواہی کہیں دی کہیں نے نہیں کیتی، جتنا حضرت موسیٰ کلیم نے اپݨے بھرا ہارون دی خیر خواہی کیتی ہے۔ اللہ پاک نے جواب وچ کیا فرمائے؟ سوال اے آ، اللہ میرے بھرا ہارون کوں نبی چا بݨا۔ جواب اللہ نے کیا ݙتے؟ سنشد عضدک بأخیک۔ اے میرا پیغمبر موسیٰ کلیم، ونڄ کیا یاد کریسیں، اساں تیرے بھرا کوں تیݙا مونڈھا بݨا ݙتے سے۔ سوال تے غور کرو، اللہ نبی بݨا، جواب آوے ہا، ونڄ تیݙے بھرا کوں نبی بݨا ݙتے سے، ایں جواب نہیں آیا۔ جواب اے آیا، اساں تیݙے بھرا کوں تیݙا عضدک، عضدک بأخیک، اساں تیݙے بھرا کوں بازو بݨا، بھرا بھرا دے بازو ہوندن۔ قرآن آہدے، میں تھوڑی آہدا۔ بھرا بھرا دے سہارے ہوندے رہندن، بھرا بھرا دے مونڈھے ہوندے رہندن۔ جنازے چاوݨ والے بھرا ہوندن، میت کوں غسل ݙیوݨ والے بھرا ہوندن۔ پیسے دا رڄ کݙاہیں تیکوں بھرا دی گریبان اچ ہتھ پاوݨ تے مجبور نہ کرے۔ اکھیں کھول کے رکھیا کر، اے نہ ہووے جیبیں دا پر ہوویں تے اکھیں دا اندھا ہوویں، بھراویں کوں ذلیل کیتی ودا ہوویں۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمایا، بھرا بھرا دے مونڈھے ہوندے رہندن۔ جیڑھا بندہ ٻئے نال خیر خواہی نہ کرے، اللہ ایندی زندگی وچ خیر نہیں پیدا کریندا۔ ٻئے نال خیر کیتی کر، اللہ تیݙی حیاتی وچ خیر پیدا کر ݙیسی۔ اللہ دے پاک نبی فرمائے، چنڳا بندہ ہووے، خیر والا بندہ ہووے، بہترین بندہ ہووے، جیڑھا لوکیں نال خیر خواہی کرے۔ او واقعہ بڑا یاد ہے، میݙے ذہن وچ گھمدا کھڑے، میݙا دل آہدے میں تیکوں سݨا ݙیواں۔ فیصل آباد دے ہک گاؤں تے وستی دا بندہ جیڑھا لاہور وچ رہندا، بڑا پیسے والا تے کروڑاں پتی آ، بڑے بڑے کاروبار کریندا۔ آخر اوندی طبیعت علیل ہو ڳئی، ٹیسٹ کرایا ڳئے تے ٹیسٹ which report آئی ہے کہ ایکوں بلڈ کینسر ہے۔ اللہ بیماریں کوں شفا ݙے۔ بلڈ کینسر ٻہوں گھٹ لوگ بچدن۔ بلڈ کینسر، اللہ ہر کہیں کوں محفوظ رکھے۔ دشمنیں کوں اللہ شالا تتی وا نہ لڳݨ ݙیوے۔ یاد رکھیا کر، ٻئے دے حق اچ دعا کرݨ مطلب اپݨے حق اچ کرݨ ہے۔ یاد رکھیا کر۔ مولانا کنے ٹر ڳئے، آکھے سی، مولانا، اے بلڈ کینسر ہے، کوئی وظیفہ، کوئی، جیویں بندہ اپݨی طور تے زور لیندے۔ مولانا آکھݨ لڳے، پہلے تے اے ݙسا جو کتھوں دا ہیں؟ فلانی جا دا۔ چوکھا عرصہ تھی ڳئے۔ اوں آکھے سی، میکوں کوئی 30 سال تھیندے پن، میں ول اپݨی وستی کینی ول ڳیا، بھئی نی لاہور ہی سیٹل ہاں، کاروبار دی وجہ توں۔ اوں آکھیا، اچھا ایویں کر، ہک 30 ݙینہواراں، 30 ݙینہواراں ہک ونڄ اپݨے چک پنڈ وستی اچ لا آ، رشتہ داریں دے کٹھے گزارا، کاروبار کہیں دے ذمے لا، ٹھپ ٹھپ کر، ول ول آویں، ول ٹیسٹ کراویں، ول میݙو ول آویں، ول تیکوں وظیفہ ݙسیساں، ٹھیک تھی ویسیں۔ ٹر پیا۔ مولانا تے اعتماد آ نا، اساں پہلے مسئلہ پچھدے ہیں، پچھے آہدے ہیں، اے چبل ہئی وے، ایندا کم نہیں، اے ختم ہئی۔ پہلے مسئلہ پچھا، مولانا کیا؟ مولانا قاری صاحب، پہلے بڑے پروٹوکول نال سݙیا، ولا مسئلہ پچھ کے آہدے، اے ختم ہئی، ایندی چس کائنی، کیونکہ مسئلہ ایندی مرضی دے خلاف ہا۔ اے اگر مک ڳئی۔ اوں آکھیا، ٹھیک ہے مولانا، میکوں یقین ہے تہاݙے اتے۔ ہݨ میݙو ݙیکھیں ذرا۔ اے لڳا ہے اپݨے پنڈ آ ڳئے، السلام علیکم، ساریاں کوں کٹھا کیتا رشتہ داریں۔ انہاں آکھیا، بدری کیویں آ ڳئے؟ جیڑھے لوکاں نے اپݨے دھیریں بھیݨیں دی شادی کرݨی ہووے، اگر روزگار دی وجہ توں شادی نسی کیتی، تے او شادیاں دی تیاری کرے، انہاں دے شادی دے خرچے میݙے ذمے۔ پہلی میٹنگ ہے، پہلی۔ جنہیں دا روزگار نہیں، کاروبار کرو، میں کاروبار لا ݙیساں۔ جنہیں دے اپݨے ذاتی مکان نہیں، شاباش بھئی، ہمت کرو، جا شا ݙسو میکوں، میں تہاکوں مکان بݨوا ݙینا۔ بیماریں دی تیمارداری شروع کر ݙتی اس۔ جیڑھے جنازے تھیون ہا، انہیں کوں کندھے ݙیوݨ شروع کر ݙتن سی۔ غریبیں دی مدد شروع کر ݙتی اس۔ 30 ݙینہواراں پوریاں رہ ڳئے۔ مہینے دے بعد واپس آئے۔ ہوں لیبارٹری توں ونڄ کے چیک اپ کرائے سی۔ مہینہ پہلے لیبارٹری آہدی ہئی بلڈ کینسر ہے۔ ہݨ جیڑھی رپورٹ آئی ہے، جواب آئے نل، دنیا دی تیکوں کوئی بیماری موجود نہیں۔ اے روندا ہویا مولانا کنے آ ڳئے۔ مولانا، اے کیا چکر ہے؟ ݙوہیں رپورٹاں میݙے ہتھ اچ ہن، لیبارٹری ہک ہے، بندہ وی ہکو ہے، اے بلڈ کینسر پئی ݙسیندی ہے تے اے کجھ نہیں پئی ݙسیندی۔ مولانا آکھݨ لڳے، کیݙے ڳیا ہاویں؟ آکھے، پنڈ ڳیا ہم۔ کیا ونڄ کیتئی؟ فلاں فلاں کم کیتے می۔ مولانا آکھݨ لڳ ڳئے، جنہاں جنہاں دی خیر خواہی کر کے آئیں، او تئیں سمدے کائنا، جے تئیں رو کے تیݙی شفا واسطے دعا نہ کرن۔ اے انہاں یتیماں دی دعا دا نتیجہ، اللہ نے تیݙا بلڈ کینسر ختم کر ݙتے۔ اے انہاں بیوگان تے غریباں دی دعا دا نتیجہ، اللہ پاک نے تیݙیاں تکلیفاں دور کر ݙتن۔ کیا کریسیں جا پیسہ جیڑھا بینک اچ تے پیا ہویا ہے، ساݙی وستی دا مظلوم بغیر کھادے ستا ہویا ہے۔ اینجھے پیسے دا کیا کریسیں جیڑھا پیسہ کہیں بیمار دے علاج تے کم نہیں آیا؟ اینجھا پیسہ کیا کریسیں جیڑھا پیسہ کہیں یتیم دی شادی تے کم نہیں آیا؟ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، جیڑھا بندہ لوکیں دی خیر خواہی کرے، لوکیں دا نفع سوچے، لوکیں نال بھلا کرے، امام کائنات نے فرمائے، میں گارنٹی ݙینا، ایں بندے دی زندگی وچ اللہ خیر پیدا کر ݙیندے۔ خیرکم من تعلم القرآن وعلمہ۔ قرآن پڑھݨ پڑھاوݨ اچ کیا ہے؟ ٻولو سارے، ٻولو۔ حسد نہ کرݨ اچ کیا ہے؟ خیر ہے۔ نمبر 3، لوکیں دی خیر خواہی کرݨ اچ، ٻولیندے نہیں وے، کیا ہے؟ چوتھا کم ݙساں تیکوں، ݙس ݙیواں یا تھک ڳئے ہو؟ ݙس ݙیواں نا۔ نبی پاک نے فرمایا، خیرکم خیرکم لأہلہ وانا خیرکم لأہلی۔ آپ نے فرمایا، تہاݙے وچوں او بندہ خیر تے ہے جیڑھا بندہ اپݨے گھر والیاں نال چنڳا ہے۔ اے اوکھا کم ہے مولوی صاحب۔ یار دے کپڑے ساݙے ذمے، جتی ساݙے ذمے، اوندا بیلنس ساݙے ذمے، جتی ہکو جئی پیسوں عید تے، کپڑے ہکو جئے پیسوں، گھر دا کوئی پتہ کائنی، گھر والے کوئی ڳالھ چا کرن، آنے کڈھی آندے۔ اچھا بھائی، ٻی ڳالھ ݙساں تہاکوں، ٻاہروں بھاویں 70 ݙاڑھیاں سلام کرن، جے میں گھر چنڳا نہیں تاں سمجھو ٻاہروں ہی چنڳا نمھی۔ اصل تے عزت گھروں شروع۔ آپ نے فرمائے، میں چنڳا ہاں۔ ساݙے نبی پاک چنڳے ہن یا کائنا ہن؟ ٻولو یار، ہر کہیں واسطے ہن؟ ٻولیندے نہیں وے۔ یتیمیں واسطے ہن؟ ہر کہیں واسطے ہن؟ قرآن میݙے ہتھ اچ ہے، علماء موجود ہن۔ آپ نے فرمائے، سب توں زیادہ اگر میں چنڳا ہاں تے اپݨے گھر دے افراد واسطے چنڳا، سب توں زیادہ میں چنڳا ہاں۔ تاں اساں گھر واسطے چنڳے ہوواں تے طلاقاں نہ تھیون۔ گھر واسطے چنڳے ہوواں تے پیو پتر دی آپت اچ ہر ویلے توں توں میں میں تکرار نہ تھیوے۔ اساں گھر چنڳے کائن سے، گھر ساݙے خیر کائنی۔ میں اپݨی بیوی کوں بیوی نہیں سمجھا۔ میں شادی کیتی ایں واسطے ہئی تاکہ چلو کیا کریندی رہسی، کم شم گھائی اوہو گھا کسی۔ آپ ماشاءاللہ طرے شرے پا کے سارا ݙینہہ ہوٹل تے گوݙے چاڑھ کے ٻیٹھے۔ مال دھاری پئی، آکھے جی، جی آ ڳویں وی ہن، ݙو چار مینہ وی ہن۔ کون کریندے؟ سواݨی کریندی ہے، حیاتی ہوویس۔ جے کݙاہیں اگر اوں پوشاں نہیں میلیاں، اوندی خیر کائنی۔ وے اے تہاکوں کہیں مسئلہ ݙسے، تہاݙی ذال تہاݙے مال دے پوشے میلݨ واسطے آئی ہے، او وی کہیں دی دھی بھیݨ ہے، او وی کہیں دی عزت ہے۔ تیݙے نکاح وچ آئی ہے، تیݙے گھر دی بادشاہ ہے، تیݙے گھر دی حکمران ہے۔ نوکر سمجھ کے رکھیا ہویا اسے، کیویں عزت کریسی، کیویں ولا اولاد باادب ہوسی، تے کیویں گھر وچ خیر پیدا تھیسی۔ ساݙے اندر بڑی کمی ہے۔ آپ نے فرمائے، جیڑھا قرآن پڑھے پڑھاوے، اوندے وچ خیر ہے۔ جیڑھا حسد نہ کرے، اوندے وچ خیر ہے۔ جیڑھا لوکیں کوں فائدہ ݙیوے، اوندے وچ خیر ہے۔ نمبر 4، جیڑھا اپݨے گھر واسطے چنڳا ہے، اوندے وچ خیر ہے۔ بندہ ایویں بھڄدا ویندا، نبی سئیں ٻیٹھے ہن، صحابہ کرام ٻیٹھے ہن، صحابہ آکھݨ لڳن، کاش اے جہاد واسطے بھڄدا ویندا ہووے ہا، کتنا ہی مزہ۔ نبی سئیں فرمائے، چھوڑو، اگر اے اپݨے ٻالیں ٻچیں دی روزی روٹی واسطے بھڄدا ویندے تاں سمجھو جہاد واسطے بھڄدا ویندے، سمجھو جہاد واسطے بھڄدا ویندے۔ کئی ݙٹھن سے ماشاءاللہ کمیندے ڈھیر پئن، لیکن ٻال انہیں دے ݙکھیجن تاں دل آہدے فطرانے دے مستحق ہن۔ چنڳے سکول نہ پڑھیسنی، چنڳے مدرسے نہ بھیڄیسنی۔ میں کہیں دا ناں نہیں گھندا، آپ تساں ماشاءاللہ میݙے کے زیادہ سیاݨے ہو۔ اپݨیاں جتیاں ݙیکھݨ جانی، اونویں پیسہ ہے پیا ماشاءاللہ، مسئلہ کائے نہیں۔ جے کتھائیں وکڑی مرلہ کھن نال وکدا پئے تاں پہلے ہیں کوں ݙسو مودھن کوں۔ نہ تے ناراض تھی ویندے، ولا دھمکی ݙیندے، میں شفا چا کریساں، اے میݙا لڳ ڳئے۔ پتر کوں فون کریسی، میݙا لڳ وکدا پئے۔ اوں شودے قرضے مرضے چا بھیڄے، وت سال بعد فون ڳئے، لڳ ڳئے وے اپݨا۔ وت اوں شودا پگھرو پاݨی، اے تے اساں ݙیکھ آئے ہیں اتھاں جیڑھا حشر ہوندے۔ ہیں؟ ولا اے لڳ، آخر کار پتر کک تھی کے 10 سال بعد آکھیا، ابا اے لڳ کݙاں مکسن اوترے؟ اے لڳ مکجن، میکوں مکیندے اے لڳ۔ نہ چنڳا کپڑا پاوݨے، نہ چنڳی جتی پاوݨی ہے، نہ چنڳی روٹی کھاوݨی ہے۔ گھر دال پکائی رکھسی، گوشت چنڳا نہ کھاوسی۔ اللہ دے رسول فرمائے، جیڑھا اپݨے گھر واسطے چنڳا ہے، اللہ ایندی زندگی اچ خیر پیدا کر ݙیندے۔ کیا خیال ہے؟ کوشش کریسو نا سئیں؟ کوشش کریسو؟ جیڑھا پیار کہیں سنگتی نال کرݨا چاہندے، اوہو پیار ذرا اپݨے پتر نال ونڈ ݙیکھ، اللہ خیر دے دروازے کھول ݙیسی۔ پتر دا پتر ہے، دوست دا دوست ہے، ہمراز دا ہمراز ہے۔ جیڑھی گپ ہوٹل تے ٻہہ کے کہیں ٻئے غیر نال لاوݨا چاہندے، اوہا گپ اپݨے سکے بھرا نال لا۔ اوہو پیار اپݨے ابے نال ونڈ، ݙیکھ اللہ خیر دے دروازے کھول ݙیسی۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ ناراض تاں نہیں ویسے ٻیٹھے؟ پہلا کم ہے جیڑھا قرآن پڑھے پڑھاوے، ایندے اچ کیا ہے؟ ٻولو یار، خیر ہے، ایندے اچ کیا ہے؟ نمبر 2، جیڑھا بندہ، ہاں، یاد رکھو، حسد نہ کرے اوندے وچ وی، ایندا مطلب ہے جیڑھا قرآن نہ پڑھے اوندے وچ خیر نہیں، جیڑھا حسد کرے اوندے وچ ہی خیر۔ ٻولو یار۔ تے نمبر 3، جیڑھا لوگیں کوں فائدہ ݙیوے اوندے وچ، ٻولو، خیر ہے۔ نمبر 4، جیڑھا اپݨے گھر واسطے چنڳا ہووے اوندے اندر وی۔ آخری تے پنجویں بات، امام کائنات نے فرمائے، لا خیر فی من لا یضیف۔ آپ نے فرمائے، جیڑھا بندہ مہمان نواز نہ ہووے، ایندے اندر خیر نہیں آ سڳدی۔ ایندا مطلب ہے، جیڑھا بندہ مہمان نواز ہے، اللہ ایندی زندگی وچ وی خیر پیدا کر ݙیندے۔ کیا کرنی چاہیے؟ آہدے، وے چاچا ݙیوایا، پاݨی دا گھٹ مل ویسی؟ کھل کے آہدے، میݙا گھر نہیں، کھڑا اپݨے گھر۔ کیا خیال ہے؟ ایویں فجر فجر نال ٻاہروں کھڑ کے ایویں ݙوہیں جوان کھڑے ہن، ایویں ہتھ رکھی متھے تے، تے کوئی پیا ہا اندھا۔ انہیں کوں ݙیکھ کے آکھیا سی، ݙیکھ وے، اینجھے اونجھے فجر فجر نال ایݙے کیݙے ٹرے آندن؟ اینجھے اونجھے دا مطلب ڄاݨدے ہو؟ اینجھا اونجھا مطلب ترجمہ ہے تہاݙے مندے دا۔ میں تے مندے نہیں کڈھدا۔ ککھ نہیں رکھیا ہوندا کہ نہیں، اینجھے اونجھے ایݙے کیݙے چھٹے آندن فجر فجر نال۔ تے او جلے نیڑے آ ڳئے، پچھے ہک ݙوجھے کوں پئے آہدن، ماشاء اللہ، تیکوں آکھیا ہے، میں اپݨے حاجی صاحب آندے پئے ہن۔ پہلے اینجھے اونجھے، جلے نیڑے آ ڳئے نا، اپݨے حاجی صاحب آندے پئے ہن۔ کیا خیال ہے؟ ہاں، مہمان نوازی والی ڳالھ کائنی۔ آکھیس، اوں گھر دا وݙا میں ہاں تے ٹکر بھرا ݙتے دے ذمے۔ خیال کرائے، مہمان نوازی اچ خیر ہے۔ نبی کریم علیہ السلام فرمائے، جیڑھا بندہ، مہمان نوازی تکلف دا ناں نہیں، مہمان نوازی گھر اچ موجود جو چیز ہے، اوکوں مہمان دے سامݨے پیش کر ݙیوݨ دا ناں مہمان نوازی۔ تکلف دا ناں نہیں، جیڑھی شے دی استطاعت ہے، اوکوں پیش کر ݙیوݨا، اے مہمان نوازی ہے۔ کیا خیال ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، ساری دنیا قبریں اچ ونڄݨی ہے، بغیر لباس دے ونڄݨی ہے۔ اللہ قیامت آلے ݙینہہ ساریاں کوں کھڑا کریسی۔ سب توں پہلے اللہ پاک نے جیڑھا لباس پواوݨے، او حضرت ابراہیم علیہ السلام کوں پواوݨے۔ اے اللہ دے پاک نبی، وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، وجہ ہے، اول من ضیف ضیف ابراہیم۔ اے پوری کائنات وچ سب توں پہلا بندہ ہا جیندا ناں حضرت ابراہیم ہا، جیڑھا اللہ دی زمین تے سب توں پہلے مہمان نوازی کیتی اس۔ ایں اتھاں مہمان نوازی دی ابتدا کیتی ہے، اللہ اتھاں کریسی تے لباس پویسی۔ مہمان نوازی اچ خیر ہے۔ حضرت ابوبکر صدیق آہدن، نبی سئیں دی عادت ہئی، روز عشاء دی نماز دے بعد ساکوں آہدے ہن بھئی 10 10 طالب جیڑھے میݙے مسجد مدرسے چ ٹکے پئن، انہیں کوں گھن ونڄو تے کھاݨا کھواؤ۔ صدیق اکبر آہدن، میݙے ذمے ہک ݙینہوار 10 ساتھی آئن، میں اپݨے پتر دے ذمے لا ݙتن بھئی انہیں کوں ونڄ کھاݨا کھوا، میں نبی سئیں دے کٹھے لحظہ ٻہہ گھناں۔ آہدن، میں ٻیٹھا رہ ڳیاں کافی دیر، ولا اٹھاں تاں ڳیاں، ایویں ونڄݨ لڳاں تے گھر ڳیاں تے مہمان ہی ٻیٹھے ہن تے کھاݨا وی اڄاں اونویں پیا۔ میں پچھیا بھئی کیا وجہ ہے؟ او میرا بیٹا آکھݨ پئے ڳئے، بھئی اے آہدن قسمت نال آئے ہیں تے ساݙا دل آہدے صدیق اکبر دے کٹھے کھاݨا کھاؤں۔ چلو بھئی کٹھے کھاندے ہیں۔ حضرت صدیق اکبر دا بیٹا آہدے، میں کھڑا ہم، کھاݨا ݙیوݨ والا میں ہم، اللہ دی قسم ہے، کھاݨا انہیں 10 صحابہ نے رڄ کے کھادے، ابے جی وی کھادے رڄ کے۔ تے میں جیڑھے ویلے مہمان ڳئن، کھاݨا چاوݨ لڳا، ایویں لاتھا جیویں ہک لقمہ ہی کہیں نہ کھادا ہووے۔ خیر تھئی کہ نہ تھئی؟ مہمان نوازی اچ خیر تھئی کہ نہ تھئی؟ اللہ آہدے جیڑھا بندہ مہمان نواز ہے، اللہ اوندے اندر خیر پیدا کریندے۔ آخری بات تے میݙا سلام، لیکن سݨنی اتھوں ہے، اتھوں سݨنی ہے۔ نبی سئیں فرمائے، کیڑھا بندہ ہے؟ جیڑھا بندہ میݙے مہمان دی مہمان نوازی کرے۔ حالانکہ میݙے نبی سئیں خود مہمان نواز ہن، مجبوری ہئی، گھر ہئی کشے کنا۔ کتنی وݙی ڳالھ ہے۔ حضرت ابو طلحہ انصاری کھڑے ہو ڳئے، عرض کریندن، اللہ دے نبی، اپݨا مہمان میݙے ذمے لا ݙیو۔ مہمان نوازی وی سعادت ہے، تے جناب دا مہمان ہووے، اے ڈبل سعادت ہے۔ چلو بھئی گھن ونڄ، ݙیکھݨا میݙو ہے۔ ہتھ پکڑی ویندے۔ ہاں بھئی، ام سلیم کشے ہے کھاوݨ دی، انہاں آکھے تھوڑا جیہاں کھاݨا ہے، او وی تہاݙے واسطے۔ آکھݨ لڳے، دسترخوان لا ݙیو۔ لڳ ڳئے دسترخوان۔ ہݨ اوں ویلے دا رواج آ، میزبان وی نال ٻہہ کے کھاندا، میزبان وی کھاندا نال، مہمان دے کٹھے ٻہہ کے۔ اے جناب ابو طلحہ، اگر تساں کھادا، مہمان نے نہیں کھا سڳݨا، اگر مہمان نے کھادا تے تساں نہیں کھا سڳݨا۔ ہݨ کیا تھیسی؟ حضرت ابو طلحہ آہدن، ایویں کر، اے لالٹین دی جیڑھی وٹ ہے، ایکوں بݨیجیں جُݨیجیں بند کر ݙے۔ ݙیکھو میݙو ذرا، اے کتنا خیر ڳولݨ دیاں محنتاں پیاں تھیندین۔ ݙیوا وسما ݙیسیں، لائٹ بند کر ݙیسیں، میں خالی ہتھ دی حرکت کریندا رہساں، میݙی خیر ہے، مہمان کھا گھنسی۔ ام سلیم نے ایویں کیتا، ایویں ساݙیاں ساریاں دعوتاں کتھاں ہوندین؟ گجر تے۔ یوسف بھرا کوں پتہ ہے، اڄ کل ہن کائنا، پر اڳے ہوندیاں ہن۔ جیڑھا فون نہ چاوے، ڄل وے گجر تے۔ جئیں میسج the جواب نہیں ݙتا، ڄل وے گجر تے۔ کیویں صادق بھرا؟ جیڑھا ٹائم تے نہیں آیا، ڄل وے گجر تے۔ سبحان اللہ، آخر گجر دا ٻیڑا ٻوڑے وے۔ ساݙیاں ساریاں دعوتاں کتھاں ہوندین؟ گھر کیویں ونڄوں گھر؟ گھر کیویں ونڄوں؟ اتھاں ویندے ہیں تاں دیگڑیاں سر اچ لڳدن۔ کنے کسے گھن ݙتی سے۔ او تاں ول ماشاءاللہ پہاڑے پکائی ٻیٹھی ہے گردان وی۔ اے ننڈھا چھوٹا ٹرک تلے آویں انشاءاللہ۔ نکل کھڑا تھی۔ بھلا پچھے پتہ کیا آہدے؟ ساݙے نال ہک ہوٹل ہے، بڑی وی آئی پی ہوٹل ہے۔ مہمان کوں اے تمہید پیا بݨدے۔ بڑی کیا بات ہے، چس آ ویسی۔ اے مجبوری ہوندی۔ اصل جیڑھے لوگ مہمان نواز ہن نا، اصل انہاں دے گھر عورتاں مہمان نواز ہوندن۔ جوانیں دا کوئی طریقہ کائنی۔ نہیں سمجھ آئی؟ اے جنہیں دیاں عورتاں مہمان نواز ہوون، انہاں دے گھر اللہ مہمان نوازی دی توفیق ݙیندے۔ اے عورت ہئی، ݙیوا پئی وسمدی ہے، میݙے شوہر دی خیر ہے، مہمان نوازی تھی پووے۔ رات دا گزر ڳئے وقت، مہمان نے کھا گھدے کھاݨا۔ اے جملے اتھوں سݨیں ذرا۔ سویر دا وقت ہئی، حضرت ابو طلحہ مہمان دا ہتھ اپݨے ہتھ اچ پا کے نبی پاک کے آندے پئے ہن۔ آپ دی نظر پئے ڳئی ہے، میرے نبی دور کوں ݙیکھ کے مسکراوݨ پئے ڳئے۔ حضرت ابو طلحہ دے دل اچ خیال ہے، لڳدا ایویں ہے جیویں مہمان نوازی دا حق ادا نہ تھیا ہووے۔ اللہ دے نبی کھلدے پئن، ماریے ڳئے، رل ڳئے۔ آئے نیڑے، ایویں چہرہ اداس ہئی، گوݙے سٹن سی چا، آہدے اللہ دے نبی زور وݙا لائمی، کمی کوتاہی تھی ڳئی ہووے تے معذرت کرینا۔ امام کائنات نے فرمایا، میں ایں واسطے نہیں پیا مسکراندا جو تیݙے چ کمی کوتاہی تھی ڳئی ہے، میں ایں واسطے کھلدا پیاں۔ رات جیڑھے طریقے تے تیݙی ذال تے بیوی لالٹین بند کریندی رہ ڳئی ہے تے توں اپݨے ہتھیں دی خالی حرکت کریندا رہ ڳئیں۔ رات تہاݙا اے سارا منظر اللہ عرش تے ݙیکھ کے مسکراندا رہ ڳئے۔ لقد عجب اللہ، لقد ضحک اللہ۔ اللہ تہاݙی مہمان نوازی ݙیکھ کے اللہ پاک وی کھلدا رہ ڳئے۔ میݙا دل آہدا میں تہاݙا استقبال ڳالھ کراں تے مسکرا کے کراں، تے اللہ پاک نے تیݙی شان اچ، تیݙی مہمان نوازی دی حیثیت اچ اللہ نے قرآن دی آیت نازل کر ݙتی ہے۔ اللہ پاک نے فرمائے، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ دے جڑے لوگ اپݨے پیٹ کوں بکھا رکھدن، لوگاں کوں کھاݨا کھویندن، اے میں اللہ پاک دی نظر اچ کامیاب ہن۔ قرآن پڑھݨ پڑھاوݨ اچ کیا ہے؟ ٻولو۔ حسد نہ کرݨ اچ، لوگیں نال بھلائی کرݨ اچ، تے اپݨے گھر آلیں نال چنڳا بݨݨ اچ، تے مہمان نوازی کرݨ اچ۔ اللہ ساݙے اچ خیر پیدا کرے، اللہ بھراویں دی دعوت قبول کرے۔ تشریف گھن اندن۔ اونویں ماشاءاللہ مولانا تنویر صاحب، تنویر عصری صاحب، مدرس مرکز عمر بن خطاب تشریف فرما ہن۔ مولانا قاری عبدالرحمن حذیفی صاحب، مدرس مرکز توحید تشریف فرما ہن۔ مولانا قاری ظفر معاذ صاحب، تہاݙے علاقے دے ماشاءاللہ بہترین خطیب ہن۔ مولانا ابتسام کلیم صاحب تشریف فرما ہن اور دیگر علماء کرام وی، اللہ سب دی تشریف آوری۔ مولانا وسیم سلفی صاحب، ناظم مرکز البدرین وی تشریف فرما ہن۔ اے تہاݙے نال یقیناً علماء دی محبت ہے تے تہاݙی علماء نال۔ اللہ تہاݙے اندر برکت پیدا کرے۔ میں گزارش کریساں فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد عثمان صاحب کوں دعائے خیر وی فرماون، نصیحت وی فرماون۔